اسپیکر اسد قیصر ءِ سروکی ءَ قومی اسمبلی دیوان، شاہ محمود قریشی ءِ گشتانک ءِ نیام ءَ اپوزیشن ءِ جاک ءُ سلوات ءِ سبب ءَ اسپیکر اسد قیصر ءَ قومی اسمبلی دیوان مہتل داشتگ، دیوان ءَ تحریک عدم اعتماد بحث برجاہ۔ نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ نظریہ ءِ ضرورت پہ مدامی کل ءُ کسارت کتگ، 7 اپریل ءِ روچ ءَ پاکستان ءِ تاریخ ءَ جوانیں روچے۔ آمید گس ءِ اسپیکر ءُ مزن وزیر ءِ درآئینی گامگیج رد کتگ۔ سپریم کورٹ ءِ فرمان ءِ درچ ءَ ہاؤس ءِ کاروائی دیما برگ بہ بیت۔ مروچی پارلیمان ءِ نوکیں راجدپترے نکش کنگ ءَ اِنت۔ ایوان ءَ سلیکٹڈ مزن وزیر ءِ راجدپتری پروشے دئیگ بوت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ ما باز دلپروش ایں، بلے آمید گس ءِ فیصلہ ءَ منیں۔ 12 اکتوبر 1999 ءَ آئین پروشگ بوتگ، راج ایشی ءِ گواہ ایں۔ آئین ءِ ہلاف ورزی پاکستان ءِ راجدپتر ءِ بہرے۔ بائدیں نظریہ ءِ ضرورت دین کنگ بہ بیت، آئین ءِ عدم اعتماد ءِ گنجائش موجود اِنت۔ اپوزیشن لیڈر ءِ چیمبر ءَ پارلیمانی راہشونانی دیوان، دیوان ءَ پیپلز پارٹی، بلوچستان عوامی پارٹی، ایم کیو ایم، جے یو آئی ءُ ایدگہ گلانی راہشوناں بہر زرتگ۔ اپوزیشن ءَ گوشتگ کہ اسپیکر ءِ گورا نوں ووٹنگ ءَ ابید دگہ ہچ آپشن نیست، نوں سرکار ءِ گورا دگہ ہچ کارڈ پش نہ کپتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ میان استمانی پندل ءِ ہلاف ءَ کمیشن جوڑ کنگ بوتگ۔ لیفٹیننٹ جنرل ریٹائرڈ طارق خان کمیشن ءِ سروکی ءَ کاں۔ کمیشن ءِ پٹ ءُ پول کاں، پندل کجا سازگ بوتگ، پندل ءِ لوکل ہینڈلر کئے بوتگ۔ تحریک عدم اعتماد ءِ سر ڈپٹی اسپیکر ءِ رولنگ ءِ بابت ءَ آمید گسی فیصلہ ءِ سر دوبر چاری اپیل دائر کنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر نائب صدر شیری رحمان ءَ گوشتگ کہ نوں تحریک عدم اعتماد ءِ سر بحث ءِ وہد ہلاس بوتگ۔ اسپیکر آئین ءُ قانون ءِ درچ ءَ ووٹنگ بکنائینیت۔ ووٹنگ نہ کنائینگ ءِ سر اسپیکر توہین عدالت مرتکب بیت۔ اسپیکر ووٹنگ نہ کنائینگ ءِ نوں ہچ جواز پش نہ کپتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ادارہ نیوٹرل آں، بلے باز دیر ءَ نیوٹرل بوت نہ کناں۔ استیں بحران ءِ دارگ ءِ یکیں راہ ایوکا نوکیں گچینکاری ایں۔ عمران خان ءِ مقابلہ کنگ ءِ واستہ تیار ایں۔